دروت و درابات و سلام رژن ءِ سرچمگ ءِ مڑاداریں بیل و باسکاں۔ من شمئے کستر عبدالواحد وداریگاں، شمئے ہزمت ءَ ساڑی آں و منی دیم پہ دیم ءَ نندوکیں واجہ برجان بلوچ۔ دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ پہ وتی سرجمیں بلوچ راج ءَ کہ دگنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ جاہمنند انت، وش و وشدل و وژنام بات انت۔ واجہ برجان، مرچیگیں مئے بنگپیں بلوچ زہگانی گل ءِ کہ انی پدا یک حال حالے کہ یک برنامہ شنگ و تالان بئیگیں و ما اشی ءِ جار ہم اشکتگاں کہ ایشی تہا پدا مردم بہر زیرگایاں۔ شما مارا اے بابت ءَ چیزے سرپدی بدیتا۔ منتوار و ہمے دزبندی ایں منی رژن ءِ سرچمگ ءِ باسکاں گوں، واجہاں، دوستاں گوں کہ اے بابت ءَ دگہ دیواناں ہوں ہر جاگہ کہ گون ءَ گپ بجناں کہ انچو پاریگیں سال ءِ وڑا بلوچ زہگانی ادبی گل حال حال ءَ برجاہ دارگیں کہ ایشی ءِ تہا زہگ لچہ، لیب لچہ، زہگ آزمانک و ریزمانک و زہگانی ادب ءِ سرا کہ کم کار بیتا بلوچی زبان و ادب ءَ، اے بابت ءَ گیشتر کار دیما آرگ بئیگ ءَ انت۔ پاریگیں، گوستگیں سال ءَ بازیں مردمی ءَ باج مز دئیگ بیتگ ات۔ اول، دوم، سیوم ءَ، اولی ءَ 1 میلیونی ءَ، دومی ءَ 600 ہزار ات و سیمی ءَ 400 ہزار ءَ۔ و داتے زہگاں پدا ہاسیں داد ہم دئیگ بیتگ ات۔ اے سالی ہم پاریگیں ہما ہرچ کہ لچہ و لیب لچہ و زہگ لچہ و آزمانک و ریزمانک اتاں، آ کتابی دروشم ءَ واجہ پہرئی ءَ نزارتنت و داتگاں پہ چاپ ءَ۔ و امیت کناں کہ اے کتاب، اے حال حال کہ برجم دارگ بی، ہمچکا آ کتاب ہم مئے دستا کپی۔ دیم ءَ توار بندگ ءَ۔ واجہ برجان، اے رندی کہ اے مراگش برجم دارگ بئیگیں، گڑا اے رندیگیں باجمز چنچو چنچو دئیگ بئیگیں، اول، دوم و سیوم؟ جی، ایشی اول ءَ میلیون 500 ہزار تومن۔ و دومی باجمز ءَ میلیون 200 ہزار تومن۔ و سیمی ءَ 800 ہزار تومن۔ اے باجمز ءَ، اے لیب لچہ و زہگ لچہ بہ باں، زہگ آزمانک بہ باں، ریزمانک بہ باں۔ جی، ایشی ءِ تہا ہر کس ہور بیت و پدا دگہ یک گپ، ہو، ایشی یک گپے پشت کا، آشے اگاں زہگانی وتی جند، اگاں زہگ لچہ و لیب لچہ یا کہ زہگ آزمانک نبشتہ بکناں، آیاں ہاسیں 10 چکا ہاسیں داد دئیگ بی 200 ہزار تومن۔ اول، دوم، سیوم ابید۔ بزاں اے مراگش ءِ تہا اے مزنیں کہ شاعراں یا آزمانکاراں اے چو بھی مزنیں نبشتہ بکناں و ہما چکی دروشم ءَ؟ جی ہو، چکانی واسطہ نا، چک بلوچ زہگانی ادبی گل نا۔ اصل ءَ زہگانی ادب ءَ ما دلگوش کم بیتا بلوچی زبان ءَ۔ بازیں تک و پہناتے تنیگ و شدیگیں۔ بلے اے گیشتر تنیگ و شدیگیں، اے نیمگا باز کم کار بیتا۔ پمے ہاترا سنگت و دوستان و مئے شمئے درستانی ہمے واہگیں کہ اے پڑا گیشتر نبشتہ کنگ بہ بنت و ہمے بس زیرگ بنت و حال حال ءَ ہور کنگ بنت و باجمز دئیگ بنت۔ بزاں کہ زہگ لچہ و لیب لچہ و زہگ آزمانک و ریزمانک بہ بنت۔ اے بابت ءَ زہگانی اگاں مستریں نبشتہ کاں، بلے ہما چکانی واسطہ بہ بنت و چکانی بلوچ زہگانی ادبی اے گل ءِ ہما حساب و کانود و رہبند ءِ حساب ءَ بہ بنت۔ رودراتکی بلوچستان ءِ مردم ہاں ایشی ءَ بہر زرت کناں؟ درو زرت کناں۔ ایشی کرا ما ہمے دزبندی ایں برات و دوستانی اے دیوان ءَ، اے مئے تواربنداں ہر جاہ کہ گوش داراں، اے گپ ءَ بجناں کہ زہگ لچہ، لیب لچہ، زہگ آزمانک، ریزمانک، کسمانک، زہگانی بنگپ ءِ سرا ہر نبشتہ کنگ و ہمدا دیم دئیگ بہ باں، یا تئی سرا دیم دئیگ بہ باں، یا منی سرا، یا واجہ پہرئی ءِ سرا، یا بہرحال رژن ءِ سرچمگ ءَ مئے واسطہ دیم دئیگ بہ باں۔ ہم ما اش دیم دئیں، پدا ہمے حال حال ءَ کہ ما مراگش ءَ برجم داریں، اے داد باجمز دئیگ باں۔ دیم ءَ توار بندگ ءَ گپ جنیں۔ واجہ برجان، انچوش کہ شما گوشگا ات، گوستگیں مراگش ءَ اے کہ لچہ نبشتہ کنگ بیت اتاں، لچہ و زہگ لچہ و زہگ آزمانک یا ریزمانک۔ نی اے کتاب چیا انچو دیر دارگ بیتا؟ اے یک بژنی گپے کہ اے کتاب کمو مہتل بی۔ اصلا اے کتاب زاہدان ءَ مئے سنگتاں برتگ کہ چاپ کناں۔ اودا مہتل بی کمکے۔ ہاں۔ نی ہنی سنگتانی گوشگ ایش کہ ما اے برتگ و اے ہما اجازت نامہ گرگ بہ بیت تو اجازت کہ رسے گڑا زیت چاپ کنیں نو، و کارنی دیما۔ ما ہمے امیدا سنگتانی واجہ محمود براہوئی نژاد ءَ نی ودار ایں کہ زیت ءَ زیت اے کار بہ بیت و ما وتی زبان ءَ بہ موکیں و راج گورا بد زبان مہ بیں۔ ہاں۔ کہ آ پدا راج و زہگانی و مردمانی دستا بیایت و برسی۔ ہاں۔ مئے ہوں دزبندی ہمشے نو جہد ہمشے۔ اے کتاب گڑا ٹیکی ہوں دئیگ بی؟ ہاو، واجہ ٹیکی دئیگ بی۔ پدا ہمے کہ انیگیں دومی حال حال مراگش ءِ واسطہ کہ دیم دئیگ ما، اے پدا دومی کتاب درو چاپ ما۔ ہاں۔ شنگ بنت و کایاں۔ واجہ برجان، ما نی وتی مراگش ءَ ہمدا آسر کنیں۔ شما گڈسرا وتی مرواردیں پنتاں چہ چیزے مارا بگوش۔ منتوار۔ ما دو سے روچ بی یک مرواردیں پنت و سوجانی تہا یک گپے کو، آئی ءِ سئے بزاں گوں زمانگ ءَ ہمگرنچیں چیزے ءَ نا۔ ہاں۔ انچو کہ فارسی و عربی و اردو گوشاں ماضی، حال، مستقبل نا۔ ہاں۔ انگریز گوشی پاسٹ، پریزنٹ، ہاں۔ فیوچر۔ ہاں۔ و ما گوشیں گوستانک یا دیر گوست، ہاں۔ یا ہنیگیں حال یا آیوکیں وہد نا۔ ہاں۔ نی ما ہمشی بابت ءَ چوشا کوئی کہ گوشی وتی گوستانک ءَ، وتی گوستانک و راجدپتر سرا ہچبر پشومان و بژنی مہ بئے۔ ہاں۔ اے بزاں ہاں ہما چیزیں کہ ترا چہ پیسر گوستا۔ ہاں۔ تئی وس و واکی اودا نی۔ ہاں۔ نی آئی ءِ سرا ہچبر پشومان و بژنی مہ بئے۔ ہاں۔ دوم، وتی ہستیں دور ءِ گوزوکیں ساہتاں پہ شیواری بہ گوازین۔ ہاں۔ بزاں ہنی کہ ہرچ وہدے گوزگیں، ہاں۔ ادا ہوشیار و شیوار بہ بئے، بچار یک انچیں کارے تئی دستا مہ بی کہ باندا تئی، باندا بژنی بکن یا تئی دامنا پولنگ بکن، و ہمے پولنگ پشت بکپی تئی واسطہ۔ ہاں۔ پدا دیمترا گوشی کہ آیوکیں وہد واسطہ گوشی کہ او وتی بانداتا دیم پہ دیم بئیگ ءِ واسطہ، او وتی بانداتا گوں دیم پہ دیم بئیگ ءِ واسطہ بے ترس و بیما تیار بہ بے۔ ہاں۔ بزاں تو کہ گوستانکا وترا میار نی، تئی ہرچی کہ بیتا پریزنٹ یا بیتا یا حال موجودہ بیتا، ادا چہ کہ گندے تو وتی کرد جوان کو، تو وتی گپتار کردار جوان کو، ہاں۔ گڑا باندات گوں ما دیم پہ دیم بئیگا تو ہچ ترس و بیم آماچ نہ بئے، پرچی کہ تئی نیت صاف بیتا، گڑا منزل آسان ایں۔ ہاں۔ او ہمے سئے زمانگ گوں ما ہمگرنچ ات، ہمے بزاں کہ مئے مرواردیں پنت و سوج۔ ہاں۔ ما شمئے دیما ندر کو۔ منتوار واجہ برجان بلوچ، شما مارا حال حال بابتا باز شریں و وشیں سرپدی دات و ما شمئے منتوار ایں۔ ما نی چہ وتی راج ءَ موکل لوٹیں۔ زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ ءِ میارے۔ منتوار۔